روسٹ تیار ہونا پیا۔ تے اس بعد اگے نیکسٹ اگر تکسو تے روٹی بننی پئی، جیہڑی نلکی تساں کولوں میسر ہے، موجود ہے جی۔ اے باقی وی جناب ہے کوئی لیساں، کنگریاں شنگریاں، اے سارا۔ اللہ جی، اے کھانا آئی گیا۔ تے ہن کھانا کھاساں۔ تے اگوں جی بندہ وی بنانے آلا کونی، تے اپنے آپ ہی بننی پئی۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھنے آلے سارے دوستاں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ بالکل جناب، اج نی ویڈیو بڑی سوہنی اور بڑی پیاری ہوسی ہے جی، نال بنے رہیا ہے۔ امید کرساں انشاءاللہ اج نی ویڈیو تساں کی پسند ایسی۔ بالکل جناب، اساں موجود ہاں جی لسا بازار۔ ماشاءاللہ تکی سکنے ہو کہ کتنا ٹھنڈا موسم ہے جناب، اوپر جھڑ چڑھے ہوئے۔ اساں اتھے لسا بازار موجود ہاں تے اتھے نیاں رونقاں جناب تساں کی دساں۔ باقی تساں کی صورت حال دسنے آں۔ اے تکو جی مارکیٹ جناب جی اسماعیل سپورٹس۔ اس تو بعد جناب ہے خان صاحب فروٹ لائے آ۔ وعلیکم السلام لالا، کیا حال ہے؟ خیریت ہے؟ اے ماشاءاللہ جی تکو نا سبزی فروٹ نا ٹھیلا خان صاحب۔ اتھے لسا بازار جناب چھترو موڑ لائے آ۔ السلام علیکم خان صاحب، خیریت ہے؟ ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اس تو بعد ہے تکو جناب البدر ریسٹورنٹ ٹیک اوے۔ اس تو بعد جناب اساں کی دسنے آں، اے تک جناب سامان مال تیار ہونا پیا۔ کوئی آرڈر ہوسی جناب راجے ہوراں نا اتھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ راج صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اتھوں جناب تساں کی اے ویو کرانے آں، مال تیار ہونا پیا، شاید کوئی آرڈر ہے نے اس وجہ تو۔ اس تو بعد مزید جناب جلساں ریسٹورنٹ اچ، او وی تساں کی صورت حال ریسٹورنٹ نی وی دساں۔ السلام جناب۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک جناب۔ اج ماشاءاللہ اے بڑیاں دیگاں شیگاں بنی رہیاں، کوئی آرڈر ہے؟ ماشاءاللہ دو ترے ولیمے لگے سے جناب۔ اچھا، دو ترے ولیمے لگے، ماشاءاللہ۔ تو اتھوں کوئی سامان گیا چلا؟ تقریباً دو ولیمے دا سامان چلا گیا۔ اچھا، دو نا گیا چلا، تے اک نا رہنا پیا۔ اک نا تیار ہونا پیا جی۔ واہ جی واہ، ماشاءاللہ رونقاں لگیاں نے۔ الحمدللہ جناب۔ ٹھیک جناب، دسنیاں تساں کی باقی ہے تکو کہ مال تیار ہویا۔ واہ جی، حلوہ جی جناب۔ حلوہ۔ زبردست، زبردست۔ اس نے کیا چیز ہے؟ جی، قورمہ، گوشت۔ قورمہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تکو کہ سامان تیار ہونا پیا۔ سب کچھ تیار ہے۔ ٹھیک، ٹھیک۔ اور روسٹ تیار ہیں، وہ بھی روسٹ تیار ہیں۔ اچھا جی، یہ روسٹ تیار ہونے پے۔ اس دیگچے تساں تکنے ہو پے، اس نے بننے پے جی روسٹ۔ اس تو بعد دسنے کہ یہ بھی روسٹ تیار ہونا پیا۔ تو اس تو بعد اگے نیکسٹ اگر تکسو تے روٹی بننی پئی۔ ٹھیک جناب۔ رونقاں لائی ہو رہیاں جناب۔ دسنے کہ ترے ولیمے ماشاءاللہ۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے جناب لو لائی نے تے روٹی تیار کرنے پے منڈے۔ اے دیکھو جناب، منڈے کتنے کتنے بڑے ماشاءاللہ تیار کرنے پے۔ اے دسنے کہ ترے ولیمے سے، دوواں ولیمیاں پر تقریباً مال سارا پہنچی گیا۔ تے ہن مال جناب تیسرے ولیمے واسطے تیار ہونا پیا۔ کچھ مال کھڑنے پیا، تکی سکنے ہو کہ سزوکی اچھنی پی، سزوکی پر۔ بالکل جناب، تساں ویو کیتا، اساں راجے ہوراں ٹینٹ سروس پر موجود ساں۔ دسنے کہ ترے ولیمے ماشاءاللہ اساں اج لائے وے، جس نے دو ولیمے پر اساں مال تقریباً بھیجی اوڑیا، تیسرے نا بالکل جی تیار ہے۔ اے مال وی ادھر کھڑساں۔ تے اس تو بعد بقیہ وی جناب اساں تساں کی ویو کرانے آں اتھے لسا بازار نا باقی وی۔ ماشاءاللہ تکو جناب مارکیٹ۔ اے جناب تساں تکی سکنے ہو کتنی تعداد اچ انہاں لکڑ گھندی وی۔ ظاہری گل ہے جے لکڑ ضروری ہونی ہے، کیونکہ انہاں کھانا بنانا ہونا، اس نے واسطے لکڑ وی ضروری ہے۔ تے تساں تکی سکنے ہو کہ کافی زیادہ ٹال اچ اتھے لکڑ موجود ہے جناب، راجے ہوراں نے ٹینٹ سروس پر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ رونقاں جناب لس بازار نیاں۔ اے اگے اساں اگر نظر ماراں جناب، بھائی یاسر صاحب نے، کشمیر واچ اینڈ گفٹ سینٹر۔ ایہہ پرائس ہے جی، تکی سکنے ہو نلکیاں نی۔ اس تو بعد جناب ہے تاں تساں کی ایہہ باقی دسنے آں۔ ہن اساں انشاءاللہ جلنے آں اگے اندر، بھائی یاسر صاحب نال ملاقات کرنے آں۔ اے تکی کنو نا کہ کلیکشن ماشاءاللہ یاسر صاحب کول سلائی آلی ساری موجود ہے۔ یہ بٹن وغیرہ بھی موجود ہے۔ یہ لیساں بھی موجود ہیں، کنگریاں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ بھائی یاسر، کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ صحت بھی ٹھیک رہنی؟ اللہ کا شکر۔ کاروبار وغیرہ ٹھیک جائی رہیا؟ جی زبردست، اللہ کا شکر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، رونقاں لگیاں نے۔ اللہ تعالیٰ نی ذات تساں کی ہور کامیابی دے۔ بڑی خوشی ہوئی جناب تساں نے اتھے کلیکشن تکی تے۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، خیر ہے؟ صحت بھی ہے ٹھیک ہے؟ الحمدللہ۔ اور امن سلامتی ہے؟ شکر، شکر۔ زبردست۔ اج تو بڑیاں رونقاں لگیاں ہوئیاں جی۔ ہاں بالکل جی، تکو نا بھائی یاسر صاحب، ماشاءاللہ ادھر باہر موسم بھی بڑا پیارا۔ اساں آئے ساں لسا بازار، میں نالے جلساں راجے ہوراں نے اتھوں کوئی کھانا وغیرہ کھاساں، تے نالے کوئی لسا بازار نیاں رونقاں بھی اپنے تکنے آلیاں کی دساں۔ ہاں صحیح ہے۔ لسا نی رونق جناب یاسر صاحب۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں، بے شک اس نے کوئی شک نہیں، جناب یاسر صاحب نال رونق ہے۔ اللہ پاک نی ذات انہاں نے کاروبار اچ، انہاں نی صحت اچ، رزق اچ برکتاں عطا فرمائے۔ اے دیکھو جناب، انہاں جیہڑی کلیکشن رکھی وی، انہاں کول بیٹ بھی موجود ہے۔ اے جی کہ بیٹ، اس تو بعد جناب کھیلن نا سامان ہوئی گیا، گفٹ ہوئی گئے، انہاں کول موجود ہے۔ اس تو بعد جناب سلائی کڑھائی نا جیہڑا سامان ہے، او بھی انہاں کول موجود ہے جناب یاسر صاحب کول۔ اے نلکیاں تکی کنو جی، ہر رنگ نی نلکی انہاں کولوں میسر ہے، موجود ہے جی۔ اے باقی بھی جناب ہے کوئی لیساں، کنگریاں شنگریاں، اے سارا سامان انہاں کول موجود ہے۔ جناب، ہن اساں جلنے آں اگے ریسٹورنٹ اچ۔ ریسٹورنٹ اچ جانے تو پہلے جی بڑی پیاری شخصیت اتھے موجود ہے۔ السلام علیکم، کیا حال ہے انکل؟ ٹھیک ہو؟ صحت بھی ہے ٹھیک ہے؟ جی جی، میں ذرا لسا بازار نیاں رونقاں دساں نا اپنے تکنے آلیاں کی۔ اور پروگرام شام ہونے رہنے، سب کچھ ٹھیک آ؟ گھٹ ہی جی۔ اچھا، اچھا۔ ٹماٹر صاف ہے، گندے نہ ہوئے۔ جی جی، الحمدللہ، تساں سناؤ؟ فرسٹ کلاس دعا کرو۔ تے باقی کیا کوئی مصروفیت ہے ماشاءاللہ انکل نی؟ بس اے بازارے پھری رہے جی۔ ہاں جی۔ بازار لگی رہے ہیں۔ صحیح، صحیح۔ تے چلو جلد انشاءاللہ ایک پروگرام رکھساں، تساں کی دعوت دیساں۔ انشاءاللہ۔ تے لازمی حاضری دیسو۔ انشاءاللہ۔ ٹھیک۔ مہربانی، بہت شکریہ۔ اس تو بعد جناب اے دا خساں ریسٹورنٹ نے باہر تساں کی ایک بڑی پیاری چیز ہور دساں کہ اتھے جناب اے بھائی ہوراں پچھنے آں کہہ لایا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ صحت بھی ہے ٹھیک ہے؟ یہ کہہ لایا تساں؟ یہ ذرا ایک نظارہ کراؤ نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، اے بھائی ہوراں بریانی لائی وی۔ تے اے تساں پارسل بھی کرنے ہو؟ تے کیا کوئی ریٹ آ؟ 200 کی سنگل ہے، 300 کی فل ہے۔ اے 200 نی سنگل، 300 نی ڈبل۔ تے اگر کوئی بندہ پارسل منگائے، تساں گھر بھیجی اوڑسو یا انہاں کی اچھنا پیسی؟ ڈلیوری بھی کرتا ہے۔ اچھا، ڈلیوری بھی ہے۔ ٹھیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، لسا بازار نیاں رونقاں۔ اس تو بعد جلنے آں جی اندر ریسٹورنٹ اچ۔ اے جناب تکی سکنے ہو تکا آرڈر اپر تیار کرنے، آرڈر لگا ہوا۔ اس تو بعد جناب اے پہلوان ہور بڑی پیاری چاہ بنانے جی۔ اور کی جو ہے نہ ہوئے، لیکن اساں چاہ پینے واسطے اسپیشلی پہلوان صاحب نے اتھے اچھنے ہونے آں۔ پہلوان جی سناؤ، صحت طبیعت کیسی ہے؟ ٹھیک، شکر اللہ پاک کا۔ صحیح۔ کم کاج ٹھیک جائی رہیا؟ ٹھیک ہے۔ زبردست، زبردست۔ اس تو بعد جناب ہے تساں کی بڑی پیاری شخصیت جناب بھائی راشد صاحب نال ملاقات کرانے آں۔ السلام علیکم بھائی راشد، کیا حال ہے؟ صحت بھی ہے ٹھیک ہے؟ اور کم کاج سب کچھ ٹھیک ٹھاک جائی رہیا؟ زبردست، بہت شکریہ، بہت مہربانی۔ باقی جناب ہن اساں جلساں اپر کھانا وغیرہ کھانے آں، تے فیر انشاءاللہ جیہڑے باقی کوئی ہور کوئی ویو ہوئی سکیا، او تساں کی دساں۔ اپر انہاں نا ہال ہے، تساں اس تو بعد اگے ادھر فیملی ہال وی موجود ہے، اگر فیملی ہووے تے۔ ہن باقی جناب اس ٹیبل پر بہنے آں۔ اللہ جی، ایہہ کھانا آئی گیا، تے ہن کھانا کھاساں۔ البدر ریسٹورنٹ، لس بازار۔ شکر الحمدللہ، اللہ پاک نا بڑا شکر۔ تے کھانا وغیرہ کھائی رہے آں جناب۔ کھانا کھانے تو بعد ہن جناب تساں بھا ہوراں نے ہوٹل پر پیساں چاہ۔ کھانا اتھوں کھادا تے چاہ پیساں جناب بھا ہوراں نے ہوٹل پر۔ ماشاءاللہ جی، اے تکو نا اونٹ۔ باقی موسم بارشی ہویا جی۔ ہاں جی، بن پوڑیاں پر بڑیاں کھلیاں پوڑیاں ہیاں۔ جناب ہن پہنچی آئے آں بھا ہوراں نے ہوٹلے پر۔ تے اتھوں ہن انشاءاللہ پیساں جی چاہ، چاہ پی تے فیر انشاءاللہ جلساں گھرے در۔ السلام علیکم۔ او جناب، کیا حال ہے؟ آپ صاحب، کیا حال ہے؟ صحت پی ہے، ٹھیک ہے؟ اور امن سلامتی ہے؟ روٹیاں لائی رہے ہو؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کدھر گئے بھا ہوری؟ اچھا، گھر ہے۔ چاہ پلاسو جناب؟ جی جی، تابعدار کیوں نہیں؟ آؤ جی، ہن پینے آں جناب چاہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اے تکو چاہ او بننی ہے پئی جی، چاہ بننی پئی۔ تکو جی، بندہ وی بنانے آلا کونی، تاں اپنے آپ ہی بننی پئی۔ زبردست۔ جناب، بلدیاتی الیکشن ہوئے سے، چوہدری محمد علی امیدوار برائے ممبر کونسل وارڈ 7 بٹلی جی۔ اے اتھے اس ویلے نے پوسٹر لگے ہوئے جناب۔ ایک ہے دا کنگریچولیشن، ہم چوہدری شوکت علی کو دوسری بار بھاری اکثریت میں مانچسٹر سٹی کا کونسلر منتخب ہونے پر دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد پیش کرتے ہیں جی۔ ماشاءاللہ جی، اے بھا ہوراں نے ہوٹل نی کڑک چائے آئی گئی۔ جناب، ہن ذرا پینے آں چاہ تے تساں کی دسنے آں کہ کیسی بنتی ہے۔ ماشاءاللہ، بہت زبردست چاہ بنتی ہوئی۔ تے باقی جناب، اساں اج نے ولاگ نا اتھا ہی اینڈ کرساں۔ امید کرساں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے، ساڑا چینل سبسکرائب کرسو، لائک اور شیئر ضرور کرسو۔ انشاءاللہ اس طرح پیاری اور سوہنی ویڈیو نال تساں نال ملاقات ہوسی۔ اپنے میزبان مان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔